السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أزول فلاون، تحية كبيرة كبيرة لكم وكل كيما راكم. معكم لطفي Double Kanon. اليوم راني فرحان بزاف على حوايج. الحاجة الأولى خاطر راني تلاقيت بكم وعندي بزاف ما هدرناش، الله غالب الظروف، كل واحد عنده أموره مع الأولاد والدري والدار. والحاجة الثانية إنه ربي سبحانه نصرنا يا ربي، الحمد لك والشكر لك يا رب، نصرنا ربي سبحانه وكشف الحقيقة في الدنيا قبل الآخرة، جزء من الحقيقة معليش يكفينا. كنا نقول لكم باللي عندكم كاينين بونديه قاعدين يسرقوا في البلاد، شافوكم غافلين على دراهمكم وشافوكم ساكتين وخايفين راهم ينهبوا فيكم، فكانوا يقولوا لنا يزيوا فتنة وتشعلوا في النار وتحرضوا في الناس وتديروا في الدعايات. اليوم ربي سبحانه يجيب لنا هذا التبون وزير الاول جديد يطلع فوق المنصة الرسمية ويقول نعم هم كانوا يسرقوا فيكم يا شعب. يا للمهزله اللي كنت تقول علينا تاع فتنة وكذابين. ها وزير اول يستعرف ويقول كان بونديه يسرقوا في البلاد. Bien sûr الحكومة اللي عطاتهم التصريح. كنا نقول لكم باللي سلال يا جماعة والحكومة تاعو راهم فاشلين، راهم يبدروا، راهم غير يصرفوا في اموال في مشاريع ما عندها حتى معنى. فكانوا يقولون اتق الله، لا يجوز ان تنتقد الحاكم، خليه يخدم، خليه يزيكم. فيجي تبون يا جماعة ويأكد الشيء اللي هدرنا عليه ويقول نعم لقيت فساد ومشاريع ما عندها حتى معنى وتبدير اموال الدولة وتبدير اموال الشعب، يا تبدير المال العام بقيمة 7000 مليار دينار. يا كنا قلنا لكم عندكم الحكومة تاع سلال شافوكم غافلين راهم يسرقوا يا جماعة ويحطوا في جيابهم، فما حبيتوش تمنوا، يزيكم تتهموا في الناس، يحرصوا فيكم وتشعلوا في الشعب. فيجي تبون ويقول لقيت ثغره ماليه بقيمة 14 مليار دولار. حاشاكم وحاشا قدركم وسامحونا لكنكم متخالطين en famille. 14 مليار دولار في الخزينة العمومية، مش فسدوهم، ما جاوهمش وين هما الله اعلم. الرئيس مسكين دايخ في غيبوبة وقعت فيها هذه ليا وهذه ليك هذه ليا، راحوا هباء منثورا. بعدك يجي يقول لك واحد لا يجوز تحوس على 14 مليار، لا يجوز، اتق الله، حقك وحق شعبك وحق الناس اللي مساكن بهداوي وباش تروح للسبيطارات داوهم الناس في جيوبهم. المهم خلينا من الموضوع هذا ونحمد ربي سبحانه انه كشف الحقيقة وفاجع على قلوبنا وقلوب الناس الكل اللي كانوا يهضروا، الصفحات في الفيسبوك، الصحفيين، الناشطين السياسيين، الفنانين كيفي ولا العباد البسطاء كيفي. ربي ينصركم يا خاوتي، مبروك عليكم، راهو ربي اعطاكم الدليل القاطع وقف لهم فامهم الكل، وبان الشياد مسكين مدلول ما لقاوش يقول. المهم ملاح اللي مدلول ما لقاوش يقول. خلينا برا روح. درك راح نحكيو على قضية الساعة. هذا السعيد وهذا تبون وهذا مسكين علي حداد وجماعته، خلوطة كبيرة. السعيد اللي حط تبون، تبون يسب حداد، حداد هو محمي من طرف السعيد، والخلوطة تدور والناس ما فهمتش هذا صالح طالح، هذا يصلح ولا هذا اللي ما يصلحش. المهم النقطة الأولى اللي لاحظناها يا جماعة في هذا الثلاثي الخطير تاع البرصة اللي هو السعيد حداد وتبون، انه مسكين الرئيس عاد غائب على الساحة الفنية، الرئيس عاد صاي ثم انتهى امره مسكين، ما عادش خلاص داخل في ال titulaire، ما عادش حتى في les gradins خرج خلاص مسكين، راه لا علاقة بوش صاير. المهم القضية ولات بين سعيد حداد وتبون. هل هذا تبون انسان صالح؟ كاين الناس يقول لك يا ولدي هذا تبون فحل راجل، وهذا هو اللي كنا نستناو فيه مدة 20 سنة، انه يجي واحد في الوزارة شجاع ويقول نعم الحكومة فسدت، ونعم الوزير دار، ونعم رجال الأعمال سرقوا الشعب. تسمى راجل، فهمت يعني كنا jamais كنا نتوقعوا انه يجي واحد كيمك، ويجي واحد اخر يقول له لا اسي محمد هذا تبون او ما جاش، او من بكري في الحكومة، او من بكري السيد راهو ancien من وقت بن فليس او 2004 سيد، ويجبد او ولد الحكومة او قديم على الحكومة، يعني عدى على الامور والخليفة وذاك السيد هو سما يعني مسرحية. الاخر يقول له لا ماهيش مسرحية، تبون هدر وكشفهم وقال لي راهم سراقين. فالاخر يجي يقول له يا ولدي ربي يهديك، هو دا علي حداد سرق البنكه تخللها بموس وسرق وشكاره. يا اخي الحكومة اللي عطاتو تصريح، والحكومة اللي عطاتو مشاريع، والحكومة اللي عطاتو ال prix، والحكومة هي اللي عطاتو الصوارد، هي اللي عطاتو المليار، وهي اللي عطاتو كذا، وعلاه ما تقولش الحكومة؟ فهو يقول نعم الحكومة تنا فسدت مشاريع. فهذا بحال تبون كي قال كيما، فيجي الاخر يقول له لا اصل ولا كان تحكي على الحكومة تاع سلال، او حتى تبون وكان في الحكومة تاع سلال، تبون كان في الحكومات الكل. ثم اي حكومة راح يتهمها انت تنا كنت معاهم. ثم يعني الناس. ما حبتش ما لقاتش est-ce que هذا الانسان تبون هو انسان صالح وصاحب نيه، وحنا tellement قلبنا ولا حاقد، عندنا ما نمنوا في حتى واحد، ولا هذا تبون كيف كيف من جماعة السعيد puisque حطوا السعيد، وهي تانا مسرحية في تضليل الشعب كالعادة، تسمى كي شغل كي البالون، خطره يطيشك على droite، خطره يطيشك على gauche. المهم حنا به نفصلوا في الموضوع بيناتنا، ما نكونوش حاقدين وما نخموش بقلوبنا والمشاعر تاعنا، نحاول نخمو logique بعقولنا ونستنتجوا هل هذا bien ولا مش bien. طبعا كي نقولوا تبون انسان صالح ولا مش صالح، ما نحكيوش على الاخلاق تاعو ولا على الحياة الشخصية تاعو مع العائلة واولاده، هذه حاجة ربي سبحانه هو اللي داير له ميزان أعمال سيئات وحسنات يحاسبوا عليها. حنا نحكيو على تبون من ناحية المهنة تاعو اللي هي وزير، حنا نجوجيو الوظيفة والأداء تاعو باش الناس تفهم، لأنه كاين ناس مساكن ساعات تخلط. حنا ما نهتمناش الشخص كحياته كأفعاله مع ربي، يصلي يشرب يسكر ولا الله أعلم ربي ولا حاج ولا، ما يهمناش هذه الأمور، حنا يهمنا الوظيفة تاعو كوزير، صح.